شبكة ومنتديات قبيلة الحفاة. مساكم الله بالخير جميع. قصيدة بعنوان الأزمة الاقتصادية والانهيارات المالية اللي حصلت، وحنا في الخليج بخير، حنا أقل المتضررين، وهذا من حكامنا ولله الحمد. يا ركب شعري وين رايح بالمسامة والشداد، لهن تو الناس ما غطى النعاس انظارها، والليل صبحه ما نتف من لحية الشعرة سواد، وعقارب الساعة جرسها ما رقص لحجارها. تدري ترى نار الحكي فيها عصا الجمر الرماد، وشمعة هواجيس السهر ما مل موقد نارها. تنام والله ما تنام من التحدي والعناد، لين الهمم تبرك على رؤوس القمم بزوارها. تنام والله ما تنام من التحدي والعناد، لين الهمم تبرك على رؤوس القمم بزوارها. تعال رمم لوحة الماضي بتشطيب الحياد، وتعال دشن لوحة الحاضر وفك ستارها. شاعر ولو ان القصيدة في تغطرس شهرزاد، اشرح على اللي ما يجيك بعقدها وسوارها. يلا ببيت يجتمع بدرج مثل على انفراد، ويلا بفكره ما يخر الملغزير جدارها. خلي الكريم وشنطة التجميل مع نجوى فؤاد، راسي ما هو فاضي لفرد الروس واستشوارها. لو فروته من جو هضبة نجد شوى الجراد، شوك شعرها وانغزتها الريح طار غبارها. ولو كان خدي من هبوب التعرية واقيه باد، والوحل انف العاصفة الرملي كسر مسمارها. لا مشكلة ما دام وجهي طلق وعيوني حداد ودمي يفوح، ولقمتي في العيش جبت ابهارها. لا مشكلة ما دام وجهي طلق وعيوني حداد ودمي يفوح، ولقمتي في العيش جبت ابهارها. ابهارها نكهة نصر ولا قناعات اجتهاد، ولا كرامة نفس تحفظ عام لاستقرارها. العيش عداد الزمن والكدح فاتورة سداد، والدم يا نقطة نهاية روح يا استمرارها. والمال صمى مورده والنفط قلب الاقتصاد، هذا غذاء البورصة هذا سهم معيارها. لو يكتشف حقل النفط اليوم في دولة تشاد، جتها محطة الدول تخطب إذا دابارها. ألا على طاري حقول النفط، ألا على طاري حقول النفط فانحاء البلاد. أوبك 3 شهور مرت ما سمعنا أخبارها، ما أدري تعطل دورها بين الفتيلة والزناد، ولا استحت من شجب بعض الناس واستنكارها. النفط حلق تحت ضغط الوقت في سرعة جواد، رحلة سياستها تبرر حالة استنفارها. واخذ معه ميت عقار الأرض واشلاء المواد، واسواق الأسهم مع كفن مملوء باستثمارها. واغرى البحار المالحة لين البحر نسب وزاد، ودب المئات اللول فيها وارتفع محارها. والحوت لا كحس مكافح كحيحه بالمضاد، وارقام صيد البحر. والحوت لا كحس مكافح كحيحه بالمضاد، وارقام صيد البحر زاد الاخطبوط اصفارها. ويوم امتلى البرميل الاسود من نقاط الارتداد، وخانت نواقيس المؤشر ذبذبت رادارها. وقع ودحدر للورا والعيش باقي في ازدياد، والسوق طفر والعرب كثرة سكوك عسارها. أزمة نفس وأزمة سكن وأزمة عمل وأزمة عتاد، حتى البهايم راعيها، حتى الذبايح راعيها المصنوع زاد أسعارها. ما عاد يقدر يشري الرجال لجروحه ضماد، ولا عاد يقدر راتب الحرمة على اكسسوارها. قالوا الغلا هذا سحابة صيف تدهل كل واد، ألا سحابة ساهم التجار في استمطارها. أصابع التجار تلعب مثل لعبة سندباد، والسوق شاشة كمبيوتر والعروض أنوارها. والمكر وانواع البضايع والجشع والاضطهاد، لوحة مفاتيح الجهاز وغارته وازرارها. ولا الخليج أرض منابع نفط، وانزاد استفاد سال التضخم لو هدم واجتاح هذا اسوارها. طوق المعيشة لاحتمى جرى الغلا ثورة كساد، وموت المحبة من سموم الأكسدة. واضرارها. سلامتكم.